سلام تعنا هبلي كمل لهم زينا دامورا شو جميل لهم محبر قدس ياريد ز أرثوذكس توهادو تجراي كابق أسري قدست بيت كريستيان بحيل تجففهم استوصدوا من أسينا باسحن بوصوص نابت مهرتهم كملسوا التحساسيبو أبيات كريستيانا زفت أمزل قفات أو كبلون سويهم جففتي قجله وحات أب كتما مقالة أبزر كبا مساجدون قفا جميرهم استفلاليو ناي تجرينيا منظومات بمقبار زفلت أستاذ محمد عبد القادر ون كاب مسجد قفهم كابزو سدوون نابزي أبي كمزلو أي تفلتن أبا زحلفة سومنات الطرح أراويتاوي قفاز تقاومو لعلي حموش تميتي مناسي ناب سراويت حيل سلام تقراي مئتاوم ترقاقيسوم أبو وردا سامرة أبياتات لملم عرنا برزبا نبار حدنتن عمد ويانن زركبو مليشاتات بوجه له واحد نزوردا مدب قفا مناسي بقلسي كاوم مهلاوم نمفلات تخايلوم نايزيومن كالوت زيناتات حيزلكم قريبا له داموراي حقي شير سبسكرايب بمقبار تخطاتولن يخم محبر قدس ياريد ز أرثوذكس توحدو تجراي كاب قصري قدست بيت كريستيان بحيل تجففهم استوصدوا مناسين أباصحن بوصوص نابت مهرتهم كملسو صويعم أبستفلالي أبيات كريستيانات تجراي زفصم زلو قفا تأو كبلون أتحساسيبهم محبر قدس ياريد ز أرثوذكس توحدو تجراي أب مجلسيو كم زولو أبيات كريستيانات بحيل أتخذ جبر زلو قفا مناسي حجن كبرن أبيات كريستيانات زوارد تجبار بمخانو ميدياتات بفلاي دما منبر سلاما نزي البابوز طف أو جعزو طفقات بزي وعلى الحدر كتوجزوه صوي اللهم بتمساسالي زينام ليك باباس هاجر سبكت زوبا معراب تجراي بصو أبونا ناتنائيل أبيات كريستيانات تجراي زجبر زلو قفا نزمن سرعات الدرج زخا خرن يو تأو كبل اللو بموال كوني نوم اللوم بيت كريستيان تعاليهم أو زمنها المسعد دمو بزي ابنتهم بزي رديتهم بزي ده اللي هو من قدي يوم أو زي حسبوا وسعات ليتنا أتخا تمهارو موساد تمهارو مدفاف يرأس مزلو نسمعن نرد أنا لنا زي بتعمي كخنن كوجر زقبا بفوق حسابي أنا زي أنت سمع كل ساعات أو تردد كل ساعات زمان درج دو تملي شيء خوني لون تملي سك حاسة جميل بصو أبونا ناتنائيل فلامي نقفاز تقاومو مرحي هايمانوت دما كوين ملوم منبر سلامة تقراي أبيات كريستيانات تقراي زقبر زول قفا بعلي مجلسي أوسيا أيو جزتون نابزي ناب ستوديو كسابنا تزولو ساعات بخال زينا دمام قففتي قجل عطقات أبستفلاليا مساجد كتما مقلب مئتاو قفا كم تجمرو ترقاقيس اللوم نابنت تمالي مشت أب كتما مقلب كبابي عد حق أبزركب مسجد أبو بكر مشت تحري ساعات كلتا أب صلاة العشاء بمئتاو نزر خبو ومن إسي وسيدم اللوم أب تسعات أستاذ محمد عبد القادر نبار أبستفلاليو مرعاتاتن مولداتن استفلاليو اسلاموي بعلاتن دموقات منظوماتات بمقبار زفلت استاذ محمد عبد القادر قفيفهم كم زوسدو كاب بيتسو زرخبنايو مرداتا يملكت استاذ محمد عبد القادر كاب زقففو نابزي كساب حزي ابي كم زلو اي تفلطن كاب كتما مقله زمصو منጭታትና كم زحبروم صباح جمعه استفلاليو مناسي اب مسجد اتيخا نمغفاف استفلاليو مدلاوات تغيروم سلازلو ጥንቃቀ ንመናእሰይ ሙስሊም ክትገብሩኢና ንምዕድ ኣብዚ ተግባር ሙስሊም ዝኾኑ ፖላዊስ ሙስሊም ዝኾኑ ሚሊሻታትን ናብ መስጊድ ኣትዮም ክገፉ ካልኦት ወገናት ድማ ኣብ ደገ ጸኒሖም ሒዞም ክኸዱ ዝተፈላለየ ምውዳድ ተገይሩ ዘሎም ስለዘሎም ብፍላይ ሙስሊም ዝኾንኩም ሚሊሻታት ሙስሊም ዝኾንኩም ፖላዊስ ምስ ህዝብኩም ምስ ኡመትኩም ደምነት ካብ ምእታው ክትጥንቀቁ መልእኽትና እዩ أبا زحلفو السمونات طرح أراويتاوي قفاز تقاومو لعلي حموش تميتي مناسي
ናብ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ምእታዎም ተረጋጊጸሎም መራሕቲ ሓሙሽቲአን ግንባራት ሓይሊ ሰላም ትግራይ ዝለኣኹልና መረዳእታታት ከም ዝሓበርዎም ኣብ ግንባር 124 ግንባር 2 160 ግንባር 3 110 ግንባር 4 9 ግንባር 5 87 ብጠቕላላ ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ዝኸውን ኣስገዳድ ዕስክርና ኣይንቕበልን ብግፋ ኣይንጋደልን ብምባል 570 መናእሰይ ናብ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ምጽምባሮም ተረጋጊጸሎም ኩሎም መናእሰይ ስነ ልቦናውን ፖለቲካውን ስልጠናታት በብግንባሩ ይወሃቦም ከም ዘለውን ምንጭታትና አረጋጊጾም እዮም ኣብ ወረዳ ሳምረ ጣብያታት ለምለም ዓረና በረዝባ ነባር ሓድነትን ዓምዲ ወያነን ዝርከቡ ሚሊሻታት ብጉጅለ ህወሓት ንዝወረደ መደብ ግፋ መናእሰይ ብግልጺ ይቃወምዎ ምህላዎም ተፈሊጦሎም በመሰረቲ ሚሊሻታት ጣብያ ለምለም ዓረና ሓላፊ ፕሮፓጋንዳ ወረዳ ሳምረ ዝኾነ መዝገበ ይኩኖም ግፋ ከተካይደለኩም ኢሉ መደብ እንተሃቦምውን ባዕልኻ ክትገፍፍ ተደሊኻ ግፈፍ ንሕና ግን ናብ ደምነት ኣይነኣቱን ብምባል ግልጺ ተቃውሞ ስለ ዘቕረብሉ ርእሱ ደፊኡ ናብ ከተምኡ ተመሊሱ እዩ ኣብ ጣብያ በረዝባ ዝርከቡ ሚሊሻታት ድማ ህዝቢ ኣብ ኣኺባ እናሃለወ ግፋ ስለ ዘሎ ተበተን ዝብል መልእኽቲ ብምሕላፍ ህዝቢ ክብተን ዝገበሩ እንትኾን ሚሊሻታት ጣብያ ነባር ሓድነት ድማ ኣርሚ 26 ክትኩስልኩም እዮም እናበሉ መናእሰይ ካብ ግፋ ኣድሒኖም ኣለዉ ሚሊሻታት ጣብያ ዓምዲ ወያነን ብግደኦም ንኣመሓዳሪ ወረዳ ሳምረ መዝገበ ጣዕመ ንስኻ ደቅኻ ሓቢእኻ ንሕናን ደቂ ካልኦት ኣይንገፍፍን ደቅኻ ኣጋድል ብድሕሪኡ ናብቲ ትብሎ ዘለኻ ክነኣቱ ብምባል ሓኒቆም ሕቶ ስለ ዝሓዙ መዝገበ ጣዕመ ሓፊሩ ከም ዝተመለሰ ምንጭታት ካብ ወረዳ ምምሕዳር ሳምረ ኣረጋጊጾምልና ኣለዉ ኣብዚ ሕዚ እዋን ዝበዝሕ መንእሰይ ሳምረ ኣብ በረኻታት እዩ ዝሓድርን ዝውዕል ሕዚ እውን ኣብ ጉዳይ ግፋ ኢና ዘለና ጉጅለ ህወሓት ብህዝቢ ክልተ ውላዕሎ ዝለዓለ ናይ ምግብን ካልኦት ሓገዛትን ዝተጣየሸትን ዝዓበየትን 450 ኣርሚ 50 ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ክልተ ውላዕሎ ሓያል ግፋ ከተካይድ መደብ ኣውሪዱ ምህላው ካብቲ ከባቢ ዝመፀና ዜና ሓቢሩ ኣብ ኣርሚ 50 ዝርከቡ ምንጭታትና ከም ዝሓበርዎም ኣርሚ 50 ምስ ህዝቢ ክልተ ውላዕሎ ዘለዋ ፍሉይ ርክብ ተጠቒማ ብፍላይ ኣብ ከባቢታት ኣጉላዕ ደስኣ ነጋሺ ብርክን ካልኦትን ዝርከብ መንእሰይ ክትገፍፍ ዕላዊ መደብ ካብ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ጉጅለ ህወሓት ወሪድዋ እዩ ኣርማ 50 ብምግብን ካልኦት ሓገዛትን ህዝቢ ክልተ ውላዕሎ ዝተጣየሸትን ዝዓበየትን ብምዃና ብፍላይ ኣቱም ነባራት ተጋደልቲ በሶ ቆሎ ምግቢ ቀሪቡ ዝዓንገለኩም ህዝቢ ከይተብኪዎም ኩሉ ዝደለኹምዎ ዝሃበኩም ህዝቢ ከይተሕዝንዎ ጥንቃቐ ክትገብሩ ነተሓሳስበለና መናእሰይ ከባቢ ክልተ ውላዕሎ እውን ክሳብ ሕዚ ግልጽ ዝኾነ ግፋ ኣብ ከባቢኹም ስለ ዘይተኻየደ ተዘናጊዕኹም ሸለሊልኩም ኣደዳ ገፈፍቲ ከይትኾኑ ጥንቃቐ ክትገብሩ ምዒዶም ኣለዉ ኣብ ኣርማ 50 ዝርከቡ ምንጭታትና ኣብ መወዳእታ ባንክ ንግዲ ኢትዮጵያ ሓፈሻዊ ተቐማጥ ገንዘቡ 2.4 ትሪልዮን ከም ዝበጽሐ ገሊጹ ፕሬዚደንት ባንክ ንግዲ ኢትዮጵያ ኣይተ ኣቤ ሳኖ ንጋዜጠኛታት ኣብ ዝሃብዎ መብርሂ ናይቲ ባንኪ ሓፈሻዊ ተቐማጥ ብር 2.4 ትሪልዮን ዝበጽሐ እንትኾን 648 ቢልዮን ብር ልቓሕ ከም ዝሃብውን ግልጺ ገይሮም እዮም ኣብዚ በጀት ዓመት 80 ቢልዮን ትርፊ ከም ዝረኸቡ እዚ ንዓመታ ናብ 360 ቢልዮን ብር ንምብጻሕ ትልሚ ከም ዝተተሓዘ ኣይተ ኣቤ ዕላዊ ምግባሮም ዝተፈላለዩ ዜናታት ውሽጢ ዓዲ ኣመልኪተን لمعنت زدادنا لكم الزينة دامورا شو نزي مسل سبسكرايب شير قبرو بب معلتو الزينة كاب دامورا شو تخطاتو دحمكم